السلام عليڪم محمد سري مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي تو کان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي واهه ڪنهن خوب چيو آ، تو کان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي. مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي. پنهنجي شخصيت گهٽ ۾ گهٽ ايتري قابل اعتماد ۽ پرخلوص ته هجي جو ڪير تنهنجي سامهون پنهنجي شخصيت گهٽ ۾ گهٽ ايتري قابل اعتماد ۽ پرخلوص ته هجي جو ڪير تنهنجي سامهون پنهنجا ڏک، درد ۽ پريشانيون اهڙي اطمينان سان ٻڌائي سگهي. اهي گل، خوشبو، بهار، اهو چاهت جو معيار ته محسوس ڪرڻ ڏي. واهه ڪنهن خوب چيو آهي، تو کان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي. مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي. پنهنجن تي سختي ٿو ڪرين، پنهنجن سان سخت رويو. پنهنجن تي سختي ٿو ڪرين، پنهنجن سان سخت رويو. اڄ وري ان درد ۽ غم جي ڌاڳي کي محسوس ته ڪرڻ ڏي. واهه ڪنهن خوب چيو آهي، توکان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي. مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي. جتي آرزوئن تي ڪير روئي رهيو آهي. جتي آرزوئن تي ڪير روئي رهيو آهي. ٿورو ويهه ته مون کي تنهائيء کي محسوس ته ڪرڻ ڏي. واهه ڪنهن خوب چيو آهي توکان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي. مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي. هل ڀلا زندگيء کي اتان شروع ڪريون جتي هل ڀلا زندگيء کي اتان شروع ڪريون جتي جتي سچي محبت جتي چنڊ کلندو هجي مون کي ان پيار محبت جي طلب ڳالهين کي محسوس ته ڪرڻ ڏي. واهه ڪنهن خوب چيو آهي، توکان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي. مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي. هي درد ته منهنجي مٿان وڃي ڪو نه ٿو محترم. هي درد ته منهنجي مٿان وڃي ڪونه ٿو محترم ٻه چار لفظ محبت جا محسوس ته ڪرڻ ڏي. واهه ڪنهن خوب چيو آهي توکان پوء جو منظر مون کي محسوس ته ڪرڻ ڏي. مون کي ان سرد لهجن ۾ سسڪي درد جي گهراين کي محسوس ته ڪرڻ ڏي.